اڄ ساݙے پیارے دوست تے محسن حاجی دانش صاحب ساݙے کول آئے ٻیٹھن تے ساݙے پیارے دوست سردار بصیر خان چانڈیہ دی فرمائش تے چند ݙوہڑے تے ساݙے ہک پیارے دوست ہن سردار دانی خان چانڈیہ، انہاں دی فرمائش تے وی چند ݙوہڑے کہ تیݙی زلف دی خوشبو کافی ہے، تیݙی زلف دی خوشبو کافی ہے، ساکوں گھن کے دلبر سینٹ نہ ݙے۔ واہ۔ تیݙی زلف دی خوشبو کافی ہے، ساکوں گھن کے دلبر سینٹ نہ ݙے۔ رہے ساݙے سامݨے ہر دم توں، کہیں غیر کوں توں ہک منٹ نہ ݙے۔ اور تیݙی داری وچ جے فرق آوے، ساکوں جیوݨ یار سکنٹ نہ ݙے۔ ساݙی پوسٹ کوں پڑھ تاں سہی ساغر، ساکوں بے شک لائک کمنٹ نہ ݙے۔ واہ۔ کیا بات۔ ساݙی پوسٹ کوں پڑھ تاں سہی ساغر، واہ۔ ساکوں بے شک لائک کمنٹ نہ ݙے۔ اور میں آکھے پیارا لڳدا ہیں، اوں آکھے ہر کوئی آہدا ہے۔ حاجی دانش صاحب، جی، جی۔ میں آکھے پیارا لڳدا ہیں، اوں آکھے ہر کوئی آہدا ہے۔ میں آکھے تیݙا عاشق ہاں، اوں آکھے جڳ سئیں زیادہ ہے۔ میں آکھے پیارا لڳدا ہیں، اوں آکھے ہر کوئی آہدا ہے۔ میں آکھے تیݙا عاشق ہاں، اوں آکھے جڳ سئیں زیادہ ہے۔ میں آکھے مونجھ توں مر پوساں، ایہو آکھیس یار ارادہ ہے۔ میں آکھے مونجھ توں مر پوساں، ایہو آکھیس یار ارادہ ہے۔ میں آکھے ساغر بݨ میݙا، نہ بݨساں آکھیس وعدہ ہے۔ میں آکھے ساغر بݨ میݙا، نہ بݨساں آکھیس وعدہ ہے۔ اور متاں شیشے دی لڳ نظر پووے، نہ اتنا روپ سنگار کریں۔ حاجی صاحب، جی، جی، جی۔ متاں شیشے دی لڳ نظر پووے، نہ اتنا روپ سنگار کریں۔ کئی مردن تیݙی اکھیاں تے، ذرا سوچ سمجھ کے وار کریں۔ کیا بات ہے۔ متاں شیشے دی لڳ نظر پووے، نہ اتنا روپ سنگار کریں۔ کئی مردن تیݙی اکھیاں تے، ذرا سوچ سمجھ کے وار کریں۔ اور تیݙا عاشق ہکو میں ٹھیک ہاں، نہ جڳ کوں تابعدار کریں، نہ دل امتیاز ملاݨے دا، ایویں ساغر یار خوار کریں۔ واہ۔ کیا بات ہے ساغر صاحب۔ اور سئیں بصیر صاحب، کہ زر نال اثر ہے ڳالھیں وچ، تیکوں لوک سلام کریندے ہن۔ حاجی دانش صاحب، کوئی شک۔ زر نال اثر ہے ڳالھیں وچ، تیکوں لوک سلام کریندے ہن۔ ساݙی یار مجال نی سݨدا کوئی، ہتھوں لا الزام چھڑیندے ہن۔ واہ۔ اور ساݙے پیار ساݙے جذبات اتے ہر موڑ تے طعنے ݙیندے ہن۔ میݙا ساغر ہوش سنبھال کے ٹر، اتھاں لوک خدا بݨ ویندے ہن۔ واہ۔ اور آخری بند کہ پھل کھڑدا وی کملا ویسی، پھل یار پراݨا یاد آسی، تیݙیاں جھݨکاں دڑکے سہندا ہئی، تیکوں یار نماݨا یاد آسی۔ میݙی ٻانہہ دا تیکوں ہر ویلے میݙا یار سراݨا یاد آسی۔ جݙاں تنہا تھیسیں توں ساغر، امتیاز ملاݨا یاد آسی۔ مہربانی سئیں حاجی دانش تے سردار بصیر خان چانڈیہ صاحب۔